یرا بزما پر غمون ترحم کی کنا دا شکوہ مخلوق تا نا ماوردی ویلی وبیض پہناو کی چی ضعف بصرہ لبیاض تغشا نظر صرف کمزور شو دا دیر روح کو دا وجنا لم یضب بصرہ ان سے نے حسن بصری ویلی یعقوب علیہ السلام 80 کال غمجنو 80 کال معمولی شہر نے دیورتے قسم پالا میں شہر پہ یاد ہے یوسف لڑام تب تو ہمیں شبست یوسف یاد ہے دا غفار ناقصو کی دا نفی بطور وان راجی ما فتیا تب تو اصل کے لا تب تو حتیٰ کی چشیت حرزن بیکار شی حرز آئے تو ایچ غمونا مرزون آغلر ویلی کی زان دے مڑوی بیکارک دا غم نہ نریش بھی دا مرض دا وجن نریش بھی یا بشیت من الحالکین دا مڑونا یا بویلی شی یا بمڑ شی دستک ہے دمرا غم کے اغورت یقیناً انما اشکو بسیم ذوق کارکو مخفل پریشان تیا مخفل غم یو اللہ تا تا اس کو میں سنی دیئے انما اشکو بسی دا دلیل ہے چھے نیکان خفل غم خدای تو صرف کارک گئی اور شیعگان پا بازارون کی گردی خلق و دیکھ کارک گئی پاگل آنو آیا انما اشکو بسی و حزنی الاللہ بس وے لکھی شدت الحزن اگر تم گے اضطراب وایو پریشان تیا حزن مانے غم زو پوئے گم دا اللہ تعالی نہ پائے جتا سپے نیا پویا ما تا پتہ رچ پری کے ثواب ہم دے دا پمایو ابتلام دا دویم دا ما تا پتہ چتا زامن بما تا ملائی گی اوزل زکا یا بنی صحابو اے زامن شاب لڑشے پدریم زل روانگی دازل پکی دو خبری دی مقصدی خبر پکی را فتحسسو من یوسف آخی تفتیش کو ہے تالاش کو ہے یوسف و ضرور پا بارکی پاغ مصر کے مصر کے گورے کرتا تھا تحسس اکثر پر خیر کے استعمالی اکثر اور تجسس پر شر کے استعمالی تحسس ہم کل کل پر شر کے استعمالی کی حدیث کی راضی لا تحسس ولا تجسس وہ کل کل آکر استعمالی اکثر تحسس د خیر دبارے یوسف منیش کا چرتن تالاش ہو گئے رو رشتہ کو تالاش داؤ کے مانے کوشش ہو کے راخلا سولو اگر دریم روڈ چلے کو پخپل طبیعت پادشاہ نے دعوت ذکر ہونے کا من امید رکھے گئے میں روح اللہ دا اللہ رحمت نہ یقیناً امید کی دا اللہ رحمت نہ مگر قوم کافران دا اس سوئے وہ یاس ورتم یا تو استیاس کے فرق ہوگا استیاس جائز ہو بولے نہ امیدی نہ خواصل امید ہے تنجدے من پڑا اچھا نہ امید سی دخدے رحمت نہ داؤ کافری بالکل داؤ دی کافری درے وجہ دائی کہ مومن خواہ چاہتا ہوئی سی دخدے نے امید ساتھی پر سختوں کے نکلے جو انسان پر سخت ہے کہ دخدے نے امید سی نہ مومن نے خو کافر ہے ملازمہ دادا کہ نہ امیدی اغوخ کے راضی سے انسان عقیدہ داشی کہ اللہ نہ دے قادر زما پہ امداد نہ دے عالم زما پہ حال نہ دے کریم نہ دے رحیم دے درو صفت نے انکار راشی نہ امیدی خود تو ہی کہ اللہ قادر نہ دے اللہ عالم نہ دے اللہ کریم نہ دے ادا در عقیدی سے بچا کے راشی وہ کافر ہی کر نہ امیدی سدا سے مقام تو رسی میں رکھی گئے ماں لڑ سے دازلوا دان طرف پیسے اوسے
غلبہ مروڑے کو دغب مقصدی فسر کرے چی دی بیا داخل شلاغتان خدرین ذل دیو لی آئے العزیز و مستنا وعلا ننظرون یا عزیز مصرہ رسید لے منگتا زمون کورو علو تلوگا لوگ اندر دازل منگئی سارشیویوں پا غم مانی سارشیو نچی سارشیون زمگر آشن ختم شئے ہوگیو دوسرے جوڑ دیتا اراوڑی منگا پیسے مزیادن لگے بیزاب تو خم لگ راوڑی دا مزیاد لگے تو کوٹا تنوی پا کوٹا بانی سودانی کی بخاری مانا کی قلیلتن پیسے لگی راوڑی نو پورا راکا منتراشن پدے پیسوں پیسے لگی ری اور راشن وہ پورا راکا لکا سنگا پورا کر کو دا سرا کا جو تصدق علینا فمانے استانو کا پا ارزان ولو دن نرخ کے نرخ راتا ارزان کا دازل کنا دیر تصدق ہوئی فم خیرات گٹا مخیر مثلا تاپو 100 روپے بانے دارا کو وہ سے مونگلا پاو یارا کا جب گزارا سراؤ کو کنا غریبان شیو یقیناً اللہ تعالیٰ بدلور کی تصدق کو ان کو دام دے اور تذکر ستخو معلومی جو خدای مانی کنا خسر اخکاری نو خدای بگر ثواب در کی کنا بد نظر کی بس داگل دی تحسس کہو یا نہ کہو اللہ طرف نہ حکم چی یوسف شابزان و توقع اور تے ہاں تاسو حل علمتم ما فاتم یوسف علمتم نمراد دے کہ اقرار دے علم بمانے اقرار کو ہے داغے چکم کارم دے یوسف و ضرور سر کروں کل چتاسو ناپو یا وائیں زمانم چاہ وقت کے ناپو یا وائیں دا کار چی سڑے تین جاہلی حسد چکی رورے ملتنگ کرو کا تاسو دے اقرار کوئے او کنا حقیق او تو قتل وقف دلتا چی تاسنگ دے یوسف خبری کئی نستاس وقت کی سڑے پا غور بانی بوری چی پا غور او تو قتل وی خاقا آئنک لانتا یوسف آیا تو کو یقیناً یوسف کاریم لاول خبر دا شک نہ شروع شنی یقین طور وسی حمزہ شک ہو انکا تاکید طور وسی لانتا تو کوئی نہیں یوسف ہے اگر آؤ سے یوسف ہے دا زمان غرور دے بنیامی یقیناً اللہ احسان کرے پمونگے سی جمع کروں اینہو من یتقی و یصبر یقیناً سوک چے اللہ نے یری گی صبروں کئی پا مصیبتنو اللہ نے بربادی اجر زدہ سے صابرینوں مانا دا کامیاب ہے رپارت وہ اصول پکار دی اور تقوی اور صبر داڑی امجد سے تقوی پکے اور دا تقوی کے با پتا مصیبتو نرازی پائے بس صبر ان کے انو دا سے مقام تا برسے گا دا خدا احسان ابھی وہ تو سے اقرار جرم گئی قسم پاللہ یقیناً تخدے پنگا غرہ کریں دا دلیل لے پریمان قرطبی ہوئی کبیروں ہوئی چھ دا سڑی پیغمبران نو اگر تیستا پنگا غرہ ہے تو غرہ پنگان او ان کننا لقاتینو یقیناً وہ منگا خطا کا ان دے مقام کے مخففان المستقل ہے منگا خطا کارو منگا نا خطا شیر گناہ نا شیر اغور تے ہاں فرائلی چی ان تنتفمان دا قد دے قد کننا لقاتین اگا مانا شو یقیناً سو کوئی دا فوان دا نفی اس باتی ان نافیہ
لخاتین پاند الا ما کننا الا خاتین اغور پہ نشتملا متیا بتا سنن خیر تاسو بخی اللہ دے دیر مہربان دنے ربانو لا تقریب من ما معاف کریے خدای بدنا خفئی نو خدای نے تاسو معاف کی دار لوی خلق مقانی کہ سو کو تراشی اور جرم اقرار کی نو معافی کی چیزا معافی نے ملامت مکہ کی فتح و رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا مکہ ولرالے یا رسول اللہ من نستاڑے ربی عزتی شیدا ہم گستاڑے بے دبی کریدا اغو تے عزت استا غوائم یوسف علیہ السلام رونو تویدو لا تسریبا علیکم اليوم زین نے ملامت ایمان راول اور خلق تیرے حالات فخام کا بیان کری کنا دفلار حال اذهبوا بقميصي هذا فالقوا على وجه ابي بصيرا او سے زما دا قمیص وای چوے پ مخدفلار زمانو بغلدی خرانا والا سترگو والا اراولے ما تا قران ټول سترگ نظر خراب چھے علاج دار زما دا قمیص ہو سے دا پ مخبانی وای چوے یا تے بصیرہ مانی یا یسیر و بصیرا او بغلدی لیدن کے خن ضربے لگی داور تبرکات کی ہوا تبرکات دین تو پیغمبر بھی کا نمستار پیر سے ہونا نہیں چراغ دا پیر کمیز چرے پستر کو مگا نستر کے بڑے خکی محبت جدائی تبرک جدائی بڑے ٹھیک دا باہر سڑے دا اقبل مشرانو سے کمیز وغیرہ دان سر زمین میں پارو ساتھی وہ تبرک بنی تبرو خدا نے چھپائے کہ آثاری ددفر مصیبت ددفر ضرر دا اللہ خاص کرے ہیں پورے بس دا سے یوسف علیہ السلام تصف پتا ہوا چیز ہم آپ کو قمیص باندھنے داغا نظر بخ کی حاضر کانا بالوحی مجاہد ہوئی ہے تفسیر کبیر کے راجی مجاہد ہوئی دا پواہ سردار کار شعر ہے یہ قمیص ور کا چلتے پا مخوالو آشین وسا ٹھیک شی کا پیغمبر تو خدے پہ ہی کار کئی اور آولے تا سماتا قرآن ٹول داغت طریقہ دا بن اسرائیل دا انتقال آگئی ملک نام مصر تسنگ راجی دا یوسف و تیلو شرائے والا ہے تولا قرآن راش وی خراش کمی سے لور کر روان سن ہر کلے چی جداش و قافلہ دا باد ہے مصر نا دا مصر دا باد ہے نا قافلہ را روان شوا مینس کی گور سمرہ مزل دے لس رضی یا زیادہ کم روایت دی مختلف لار ویل یعقوب علیہ السلام موجودہ و کسان ہوتا یقیناً مومن زوبوئند یوسف لرام لولا ان تفندونا کتا فما کمکل نگرنے تفنید دیتے ہی چھے بوڑھاوالی دوجے کل کل بے پہلے خبریں کئی زخو فند والا نیم خو کتا سورات نوائے نورشتیا خبر دتا کم بوئند یوسف ما تمالمی گیا اس سے چل شترے ادا ہو گورا آغاز شیرازی سے وہ میری شدا پواہی سرو دا معجزہ یکے پرسید زان گم کر دفرزن چاہتا پوست کو داغی سڑی نا چیز دوئے روکڑا ہوں کہ روشن گوہر پیرے خیرت من یا زور سڑیا روشن ذات کیا یعقوب علیہ السلام دے مصرش بوئے پیراہن شمیدیم نچرا در چائے کنانش ندیریم د مصر نے داغت کمیس بوئیم پو تیمو کی رات ادل تک کنان پو کوئی کے پرو تو خبر تے نہیں خواہ خبر لڑنا لڑے خبر ایک ہے بگفتہ حوالے ماں برتے جہان گہے پیدا و دی گردم نہان اگر انبیاء حالتا اس سمالی
اور اسمان بجلی کل رنائی کل پیاری کن ازم اختیار خون گہے بر تار میں اعلان نشینے گئے بر پشت پائے خود نبی نے کل بر آسمان خبر کو کل دختے خبر ہم راتا نہیں معلوم لا جدو یوسف دا پو واحد سر دے غیب دانی نا قالوا تاللہ انکا لفی ضلالک القدیم اغیر تے قسم پا اللہ یقیناً تے پاغمی نظر رکھیں زلال معنی منکڑے دلت زلال بمانے محبت تے گمرائی ہونے رکھنا دا سے دمینہ خبر آغت سے کہے مجاہد زلال بمانے حب دے زلال بمانے حب سفیانوی اذا طاقت تفسیر عن المجاہد نفق تفے دے دا مجاہد تفسیر چی اور انو پورا بس نور خبر مکو دے اسم تفسیری کر غیر زلال بمانے حب دے فلما انجال بشیر رور سے دا وزیری والا مفسرین یہاں کبیر ہوگا شدہ مخ کے دریلو ما دوینو کمیس وڑاو لار میں خپا کرو دا کمیس بزدورم سے خوشحال سی وائے چوپا مفدب لار اگر زداغ بصیرن رناستر گوالا ویل ما تاستنو ویلی سے زفویم دا اللہ دا طرف نا پائے سیز بانے سے تاسو پہ نئے پویام مال تیلو شپگتی آیت کے تیر شیری چو عالم من اللہ مالا تعلم تیرے یپلارا یوسف ہمگا معاف کریو اس تا گناہگارو دخدے گناہگاریو استغفر لنا ذنوبنا انا کننا خاطین تم لا بخنا د گناہوں غوڑا یقینا گناہگاریو توسل بدعاء الحی جوندی تو تم لے استغفار وار اگر بس ذرا بخنا و طلب کوم تاسو ذرا پلنا یقینا دے بخون کے مہربان چاغول بخنا غواړي خو دې معاف کړل کا 100 فکیل تاخیر ہو جاؤ کو چربان کوئی تاخیر ہو کو کہ چربان وقت کے خدای دربار کی دعا ہو کب لی کا پیشمنی وقت کے وقت کے بزستا اس دپار دعا ہوا فلما دخلوا على يوسف اگر کہلو شراول اہل ٹول روان شو ہوئی او یا نفرو اہل ٹول اہل خان ارکل جیدی داخل شو یوسف تانو زیور کا غزان سرم اور اپلار پلتا ہوں زیور کولو دومانی یا پاغش پکم بستر بانی ناس کو اگر بستر کی زان سرم اور اپلار کینول ادب دارے یا اوا من زما واتنقا معانقه اور سره وکړه سینه په سینه شول روح المانی لکی اویل ادخلوا مصر انشاءاللہ آمینین زی مصر تش انشاءاللہ کہ اللہ غاری نو خب پامن بننے یہ رمارا نشتا خطرہ مت رکھ بازوی مور نوا دے ماسیوا ابن جریر ویم چلم یقوم دلیل علی موت امی تا تصد دلیل آئے چھ مور مرنا ادے ماسیوا سبھی دلیل خبر کیا خو مور ہوکا قرآن ہوتی اب ہوئے دا اور پہلے چھ مصر تو دے دا مخ کے دی مصر کے نو گا ولی نو دا یوسف علیہ السلام دلی مخ لراغل استقبال لراغل یو دے کے ناس تو بیا ته ځای چې اوس مصر ته ځو خپامن تخت خو په مصر کې دویم دار چې یوسف علیہ السلام دیو بار لکه اوس هم د حکومت بنگلې منگلی شي کنه دا اکثر په خار نه باري
ادخلوا مصر و پیمانے زیر آزے مصر تا زیر آزے امن دیتا اس سے بالکل. ورفع ابويه على الارض وخروا له سجدا اوچا تکرل پور تکرل مور پلازان سر بتخبانی تخ یا خود بادشاہ تخ تو اگر پری خود حضرت یوسف تے بس دے بادشاہ شد مصر عبد الملک یا زد عزیزیت چکم کرسا ہے تخ تو پاگے زان سر چینول وخروا له سجدا. دیکھ مفسرین مختلف تعبیرات لکھی. جمہور علماء قول دارے کہ سجدہ یوسف و سجدۃ التحیہ بالانحناء ورٹیس ول دیا گتا سجدہ کو ان کی حرور بمانے انحناء کا ضمیر یوسف تراجے گئے ورٹیس ول آگتا سجدہ کو ان کی سلام دا پارا دے تک سجدہ تحیہ ہوئی گا سلام پاک زمانہ کے داؤ سے سر بے کو جاؤ اور ساجدین فل کا ادا زمین کو امت کے من ادا. ترمذی کے ابن ماجہ کی حدیث دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ہوئے این حنی بازن علی بازن آیا من بھائی او بر سر پیٹو آیا من بتا تسجدے لگو اگر لو کنت امرانا انا شدا حد لحد لامرت المرأة ان تسجد لزوجها کما اجازت کو رہے سوک دے بل تسر چیٹی دے سلام ہے پا وقت ما بخود تحیرو چی خاندانو تسر چیٹوائن دی لگی نو قبر تسر چیٹی دی لگی پیر تسر چیٹی و ادا خود دا خاون نے اچھتے سا خاون تم اجازت نہیں ستالا سر و تکوس کا دا تعظیم پر توروان سلام وقت دا انحنا منا اگا امت کی جائز وقت پدے امت کے انحنا مکروہ تحریمی دا فیض الباری اول جس کی لکلی درسل اصطفا سدا منا دا دویم تعویل پدے کدارے ضمیر اللہ تراجے کا پریو تدی اللہ تسجدہ کا ان کی دا شکر بلقاء یوسف یوسف راتا ملاو شو اور دا خوش دخدے شکریہ ادا کی ناغت فسجدہ اور پریوتل دریمان ادا دا قرر لہو سجدان لہو منی لے دی پریوتل اللہ تسجدہ کا ان کی کو متوجہ ہی نہیں لے توجہ کو حضرت یوسف طرف تا دام صرف پاگو مت کی جائے گو قبلہ ہو کر بولا کبھی ہوئی بل تائید دارے خرو لہو سجدا مانے شول دیا غطا تابدار پاگے ملک دے ملک تب بادشاہ منگے رائیتیوں تاد قانون بمگا تابیوں قانون کا دا دین دا یعقوب علیہ السلام دے منسوخ شپا مصر کے دب قانون دا یوسف علیہ السلام چلی گیا ظاہر دعوی چی خرو لہو سجدا والا خبرہ چی سر فیٹ کرے صرف دا سلام دا پارا دا پاگا وقت کی جائز دو دا قرطبی بیا تفصیلات کری چی زمین دور کے سر فیٹ علماء نا جی پر سلام کے بلکہ زمین دور کے السلام علیکم ویل دی اور دائرے دی چی گوتا بانے اشارہ کول پلاس بانے اشارہ کول دانلی جائز ما سواد بعید نہ یو سڑے لری کنا لری تا لا سوچت کے خوپا خلی بوئے چی السلام علیکم تو عیسانم پا طریقہ بانی چیسی سلوٹ گئے یا یو گوتا چی پورتکی دادی سودیانو سلام نے او علاوہ اپلار اب دا تعبیر و من قبل مخکنیم یقیناً گرگل اور خوب زلا رب دماری رشتی نے گورا کلا دا خوب تعبیر اتیا کالا پتر دیو گورا جیبا خوبو نے مینس کے خط کاری خوبان سڑے مصیبتون کے اختشی مقام تو رسی
اس دیکھ پر سرگزشت بیانی تاریخ یقیناً احسان کرے ما سر رب زمان کلے چیزے رائس تلیم دا جیلنا اور تاثر راوسی ہے دا بانڈونا پس دا دینا کہ فساد پیدا کرو شیطان زما و زما درون ترمین تا درد احسان ہے مختصر خبر ہے دا کوئی پتیوں نے اولی رون شرمندن شہید تیرو لا تصریح بکن یو سڑے چی او ذل ماف کے بیاوا غنم علاماتا کہے تا دا چل کرو دا ان ربی لطیف لما یشاء ان ربی لطیف لما یشاء سی لطیف مانے العالم بخفاء الامور مبتدا مانے رب زمارے عالم پپٹو پٹو قبرو دسچو غاڑیم دوے مانا دا لطیف مانے مدبر لطیف تدبیر لما یشاء اللہ تعالی باریک تدبیرو نکی دسچو غاڑی یقینا ناغرے پویا حکمتنو آلرے آخر کی یوسف علیہ السلام نے دعا پیش کی رب قد آتیتنی من الملک اغوق کی دعا کری دا بازی دا دعائے دیا دا وفات بوق کی کرے ہو کل وفات کی دو اشارت دے تروڑی کرو سرے بادشاہی کو آخری مقام اس طرح آخری بختمی کی پرے بانے چے توفانی والحقنی آخری سر مارگ دے ربا یقیناً تارا کرے ما تباز بادشاہی من الملک من تبعیسیہ رہے تولی دنیا بادشاہی ہونا ہوتا تا قوتل ماتا من تعویل الحادیث دا حقیقت دا خبر دا انبیاء یا تعبیر دا خوبوننا اے پیدا کن کے دا اسمانون دزمکیم تو زمان مددگانے پا دنیا و پا آخرت دا تول وسیلی دعا نشتا بگی بادشاہی تارا کرے دا تعلیم تارا کرے ظاہری نام تا کرے باطنی نام ہم تا کرے پیدا کن کے امتے ولی مددگار امتے سوارے وسیلہ پیش کہے نصور پسی اگوارا تھا دا غارم چھ توفنی مسلم والحقنی بالصالحین مرگ چھ پمارا ولین مسلمن پدا سیال کی چھ امستار پارا مخلص معاہد ورس ہے بیا مادر کامل و نیکان مجلس تا روح میں علتا ورس ہے آخری مقامی دسوشی دا مرگ اور الحاق بالصالحین دار دنیا مقام دیکھا مصائب رالو لوی مقام مرتبے پہ ورسو وآخری سی آخری مقام توفری مسلمہ جام اللہ تا محتاج ذالک من نبأ الغیب نوحی الیک تاچم سوردل بعضی دا خبرون دا غیب نون چو وحم کو لطاتا تنے حاضر دی سرائے زجم و امرہم کرش دی مضبوطہ و کار پل وام یم کرو ناو دی سچل والجوڑاہم رون دی یوسف چے سمرم مقائد کرو یا نبی تاغو کی حاضر خونے کا حاضر ناظر نلے نبی و رسول دین واحد و تراجی صداقت رسول صدا آیت دلیل بیبانے چھترشتی نے رسولیں نو اس پہ سوال دارے چی رشتی نے رسول لے فکارو چی خلق من لے تو خلق من لے نہ کنا ندی اکثر خلق اگر کا تحرف کہہ دائی پہ ہدایت بانی بے مومنین ایمان والا اگر کا تو رشتی نے خواہ اکثر خلق بیمان دیا اکثریت نہ من اگر چی تحرف کہہ کوشش کے ذریعے بے ایمان وہ سوال دارے سدا اکثر چند منی آیا مانے دا نبی دا طرف نہ رہے دا پیغمبر دا طرف نہ سا نقصان شترے نوارے تددینا پر بیان بانی سا مزدوریم نر دا مگر نصیحت تے دا مخلوق
دی بالا نہ منل چتاور تے مال پیسے راکے الا بے بیانوں اور دیوی چمغه پیسو شین نہ منو تاور دې کنه وختي کنه رشتینه رسول خلق دې نه مني کنه وسوی خلق لکسنگ چې تان منی اے نبی ستار رسالت نہ منی دا سدی زما توحیدم نہ منی دا مسلسل خبر رہا انکار من توحید پس انکار رسالت ذکر کی وقائم من آیت فی السماوات والارض دیر دلیل نشترے اسمانوں کے اشتاز مکہ اشترے دا توحید دلائل اشترے یمرون علیہم دیور تیری کی پائے بانے اور دی تبیام مخارئیم یمرون علیہ اور تیری کی سمان یشاہدونا مشاہدہ کئی سوچ پکے نہ کئی خواہ سمرت دلائل دی لیکن خلق سوچ نہ تھی پکے مخڑی سے چل گئی سوال دارے چھ مقصنگ آڑی دی ہوئی جو خدایش کریں دی ہوئی جو اللہ خالق دے اللہ مالک دیں دا کریمے ہوئی کر اللہ ہی نہ کنا توحید نہ منی اعراض دامانا کہ وما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون دا تفسیر اعراض دے ایمان ندری اکثر دے خلقنا پا اللہ مگر پدا سے حال کے چور سر شرک ان کی امنی ایمان لری اور سر مشرکم دے گورا دے آیت کے مشرک چاہتا ہوئے مومن تے ہوئے گا تاکوی مومنان تا مشرک ہوئے وہ دے آیت کے مشرک چاہتے ہوئے دے آغا اکثریت خلق ایمان پا اللہ بانی لری اور اللہ دے مشرک دے ولی ایمان سر شرک گٹ کرے کنا دا ایمان دے کہ ایمان لغوی دے وما یؤمن اکثرهم دیتا لغوی ایمان ہوئی حقیقی ایمان سر خو شرک منافی کن مانا سر آیت دانا چاہ پبارکی نمو فسرین ہوئی چاہی منی جا اللہ خالق دے اللہ مالک دے خدایش کریں اللہ رازقم دے لیکن وہ مشرکون سیجے بیابت تکئی رامدت شبلتا ہوئی مالک دن فی ضرر بلگنی حاضر ناظر بلگنی نو پدے شرک بانی ایمان باطل شکا ایمان شریف پاتے نشر تفسیر روح المانی جب تو گورا اگر لکھی دے جس کے اوش پہ تو سفر تھی ومن اولئک عبدۃ القبور الناظرون لها دی آیت دلان دے آغا قبر پرست خلق داخل دی چھ منخت کئی دا قبرونو المعتقدون للنفع والضرر دا نفع ضرر عقیدے ساتھی چھ بابارے مالا وداؤ کی مالا وداؤ کی دی آیت کی داخل لکھن جو اتاسو مسلمانان تا مشرکان آیا قبر پرست تو ہے مشرک بنا اللہ مشرکون عادتاً انتا کو دیر گاڑی دی دیر بسونے دی پر لار بانے دا ٹول مشرکان دی قرآن ویلی چی اکثر دی اکثر روح المانی ہوئی ہم اکثر والی من الدود دار چینجو نم زیاد تی دا پاگل زامن چینجی والا کمی دار چینجو نم دیر سمانا دا انسانانو نا چینجی دیر دی میگی دیر دی مشرکان دیم نیری کر مسلمانانو نزیاد کی ایل تخویب العذاب ہر کل چلی شرکئی آیا پامن دیدی ددینا شرابشی بدی باندے غاشیتن یو عام عذاب یو عام آفت دخدیر عذابنا پتون کی چی کنا تغاشیہ ہوئی عامی کنا یا براشی دی تو قیامت نہ گاہ براشی دی بنی پویا یا بر دنیا پازام مبتلا چاہے یا آخرت پازام خدا عذاب نو بامن نہیں قرآن مسئلہ کو قصہ واقع بیان لن آخری پر توحید درولا خدا کتاب حال لے چبل کرے خلق کو حال گورا
ایمان کو کئی لیکن مشرکان دی اور سرا تب سوائے قل حاضی سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی دا صداقت رسول چلی جواب سوال دی ہوئی گورا دا مسئلے مکہ ہوتا کہ مشرک دی جواب دار داد لار زمان دعوت ورکم زو اللہ دخل توحید تا پر دلیل بانی ہم زو زمان تابدارم آجی سبیلی دا زمان لار دا کما دا رسی بیان دے ادعو الی اللہ دعوت الى توحید اللہ دا خدای توحید تا دعوت کول خواست دعوت نا لا بصیرتن پر دلیل بانی کہ تقریر کہے دا توحید دا دلائل نہ ڈک دا دا نبی طریقہ دا ومن اتبعنی سب چھ زمان تابعی کپارا زمانے کی ناغودا طریقہ ہی منو معاہدین دا خدای توحید تا دعوت سے روکے تبالہ متبع نبی کا ادعو الی اللہ تفسیر سراج المنیر ہوئی الی اللہ مانا الی توحید اللہ حاضر ہم داسی ہوئی خوشی تو خدای تو دعوت کرے تو خدای توحید دے گا ادعو الی اللہ الی بصیرۃ قرون مانی اشارات پہ دی آیت کے اشارت دیتے چھ دائی الی اللہ چی کا اغب عالمی بصیرت بور سری اللہ بصیرت کہ پر دلیل ملین نہ پوئے گی پر خبرہ نہ پوئے گی ناغت تاسو دائی مقرر خونشی کہہ رہے اوشتکار خراب کی خد دلیل خبریں گئی کنزل گئی سبحان اللہ وما انا من المشرکین دا بیان دل سبیلی اللہ پاک دے پاکی گنے زنیم دا مشرکانو دردلونا یا صداقت رسول ددی بل اعتراض دائی چھتا کو سڑے کنا سڑے پیغمبر کو بشر نہیں کنا جواب رائنے لے گلے موسیٰ مخی مگر سڑی نارینم لے گلی چاہی تا محکو لمنال القرآن دی خاریو والاونا قرآن خاری بخاریوں کی پیغمبران را لے گلو تولم بیا سڑو دلیلو پرے بانے چھے زنانہ کی نظر آگل ابھی دعوت نشی چلو لے پشان تر دعوت ناری نہ کرنا رسول پر ذمہ سے کم دعوت تے اگر سے دعوت وہ سڑی کاری آیا دا خلق نگر دیز مکر کے شوکرین سرنگ شان جامدہ کسانو چدین مفیومان مکذبین ای تبان شولسا خامخا کور دا آخرت دے غرائے خلق لرشدانی ساتلے دا شرکنا تاکولی دا قلنکارنا لئے حتی ازستائے سر رسد و ظنوانم قد کذبون جاہم نصرنا آیت کی تسلی اگر سورت سرے تعلق سرے کا مکہ ویلو فلم مستحسو مینو مالتے دی صورت کے استحسو بکاری رونا نو میدشو لارو پہلو دخل رحمت نہ منو میدی نکوائے ادا وجہ شکل استیاس راغے کنا نو دخل مدد راغل رہے دیرونو کی استیاس راغل ہوگا رفتہ رفتہ تو خدا مدد رانگ رونا ہوتا ملاو شو یوسف ملاو شو دائی سر ربط تھے سورت پڑا باقی دایت کم سر متعلق مارسلنا سر متعلق موستانا مخ کے نہیں لے گلی مگر سڑی پیغمبرانم لے گلی وحیم ورتکولا دیم لے گل حتی زستائے سر رسولم لے گلم تراغے پورے چیز زستائے سر رسول بعض ریزن تا کلام کی تقدیر دے
تراقا نصرهم رست شو امداد در رسولانو د مومنانو رست شو حتی عیز استیز رسولهم ترائے پوری رست شو کن سدا حال را گئے دایتو دا مشکلاتو نا پس تو وجہ مشکل یو اشکال پہ ایسا کیوں کہ خلق ددے دا پارا سیلر اصطلاح من نصرت اللہ ظاہر ہے کہ اشکال نہیں کو بعض مفسرین اشکال پیدا کی کل ایسی نومیر شو رسولان دا خدای دا امداد نا دا خبر ہے ہوگا اشکال دار نبی دا خدای دا مدد نہ سنگ نہ امید کی رسول سنگئی انبیاء نہ امید کی دویم اشکال پری مانانے چلزن ونہم قد کذبو چکل مخفف راشی ظاہری ماندار رسولانوں گمانوں کو شدید درو ویلشی دخدے در طرف نام رسول دا ویلشی چما تخدے درو ویلی نعوذ باللہ اخ معصوم لے دین دا اشکالو حضرت عائشہ رضی اللہ عنہا تم پیشو بخاری کرا دی خواہی پا مشدد بانے حمل کرے دے پدی کے احتمالات بھی کا نا من پیش کو تقریباً 2 احتمالات 2 مجموعہ تفسیر وګورا هغه دا چې دا کذبو یا په تشدید سره ده یا په تخفیف سره ده دانګ یا صيغه معلوم نه کذبو یا صيغه مجهول نه کذبو د احتمالات دا نه پیدا کی صرف دې کذبو کی आवाज د احتمالات نه دي احتمال وګورا مشدد مجهول کله چې کذبوی او مجهولی نو معنی به بخاری کے ذکر دا وظنوا انهم قد كذبوا گمانو کو رسولانو چانهم قد كذبوا سيكذبونهم زرد صدا خلق بزمگر تکذیبو کی انهم من اتباهم هم ضمیر رئی تابعدار اتراجے ظنوا ضمیر رسولان اتراجے كذبوا معنی سيكذبون امداد ناراضی نو نزدیرا چزنگ دا مرگری بم زمگا مخالفت شروع کی دا گمان را گیا دا مانشوا گمانو کو رسولانو چزنگ تابدار زردے چزنگ تکذیب بو کی پدے کی چکلم معلوم والے مشدد معلوم ظنوانم قد کذبوا ظنوا رسولانو دا یقینوں کو چانہم من زمگے قوم قد کذبوا زمگا تکذیب کرے مدارک دامان لکھلے وپاو صورت کے کہ مشدد یا معلومی ہے یقیناً وچ قوم تکذیب کرے دا دوارا کو زمین در قرات نہ خارج دی وہ احتمالات خود ہی صحیح قرات پڑے گا کلے چ مخفف والو کو ذبو دے بیا مجہولی یا وہ معلومی مجہول کے علاوہ احتمالات چلو ذکر زمین قرات کے مجہول لیکن پکاری یہ ہوتا مجہول جسی نو ضمیر تو ظن با یا راجی اتباع ہوتا یہ توجیدہ ظن تابدارو دا گمان کرے انہم قد کذبوا چدے تابدارو تا درو غیرشید جانب دا پیغمبرانونا کل کل مردر کچا ان تکی کر تو تختہ کی تین نشی کر دا مدارک دے رامانا کر دویم توجیدار ہے ظن ضمیر کفار تراجے کافران گوانوں کو انہم قد کذبوا چدے انبیاء تا انہم قد کذبوا چدے کافران تا درو غیرشید انبیاء دا طرف نام دین بیان تو درو گئے عذاب کم کرا گئے
درین داری چی ظن مطلق پریگ دا مطلق سمانا مطباو تا راجے کم کافر تا راجے کا ظن دے طولو خلق دا گمانو کو انم قد کذبون جدید تا دروغ ویلی شید جانب دان گیاو نا مرگرم ہوئے او غیر مرگرم ہوئے مدد رانے ہے کا سلورم توجیدانا چی ظن ضمیر چلیں راجے کا رسول تا رسولان تراجے ہم ضمیرم رسولان تراجے دیاو دا کذبو مان سکیں دا کذبو مانا غلطو فی التبلیغ دا مانا دا مولانا تانوی مانا کئی وظنو گمانو کو رسولانو انم دا رسولان چلی قد کذبو غلط کری شیری پا مسئلہ جیم دا گمان پزان کو لشی کا توازو دا وجہ نخوا یرا دا عذاب چی نرازی پر قوم آنے مدد نرازی کہ دیشی چیزمونا غلطی شوی مسئلہ کے غلطو فی التبلیغ دا اصلورم اور پینزم دار چنا غلط کذبو من جانب اللہ اور ظن غیر اختیاری شبیر احمد عثمانی دا مانا لکھی ظن بے اختیار ہے دا خیال دار ہے انم قد کذبو شدید تدرو غیر شوی دخدیر طرف نام لکھی ایسی وسوسط تیر اشوا داتی اور توجیدہ کو لیکن محل دے اعتراضات دے کہ نبی پسرے کے بے اختیار سنگ دا خبر راج وہ تفسیر عثمانی کی کرے توجین انگے ایسی ذکر کو پگم دار چیز ون اختیاری دیتا الزام المخاطب بمالا التزم ہوئی شان ورشاوی رحم اللہ ظنو خخا دیتا الزام المخاطب دی نو کرے گمان فاللہی چکل دی دا سے نو میدیت مقام تنیز دیشول خخا گمانو کو دے رسولانو چی دی تا دروگ ویلی شیدی دوست ہوئے چالے کستدا دمرا خپائے تاسو گمان دے پمان چی ما تا تا دروگ ویلی حقاوی ما ندی ویلی نانا کانا ستا دا حال نمالمی ہے تستا خپاون دے گشکار ہیں دیتے الزام المخاطب بمالا التزم ہوئی تو دوستانے پر مقام کی دارا جی وہ ہم دارت زن اختیاری لیکن زن پمانا فیل کل پمان دا قرب فیل راجی وہ زن مانی قاروب زنوم نزدیش رائی گمان نزدیش دی گمان تشدید درو گولی شید اخدر طرفنا نزدیش ورطا کڑے لانا لے رہا دا وہ احتمالات کل پڑے مخفف مجہول کے وہ نگوڑے سے مخفف معلومی کنا وظنوا انہم قد کذبوا پائے کم دا احتمالات استبعاش کرے تفصیل دیجت نشتا وہ سو ڈوڑے کے سواد دس کنا دو سرا مخکنے کا پارس پہ دیش پارس و سرد استے اصد و احتمال منگلے دو یو دے ازا استیسر رسولو من ایمانہم گامان نومید سور سلان دے ایمان دے خلقنا دے تصدیق دے قومنا دے توجیہ سرا دا پارس توجیہ لگو گا بل استعیس بل مانا اذا استعیس الرسل من نصرت اللہ طبعا نومیدی راغ لاغ رسولانو دخدیر مددنا و تبعیغن تکی نومیدی یقینی نومیدی نرام استعیس کرے یاسنن ہے داموئی چو نبی دخدیر نصرت میں چنو میری شو کافری بیا نہ استعیس ہے لرے نو میدی نزدیشے ونترا
کڑے نہ دا امداد دا اللہ درے توجیہ سر راج پاڑ سوالو لگا دو دیش کی جوڑی کر مونگ دا مانا کو وسانا اگر مولانا تانی مانم تو خخ کاری دلتا عام فام حتی ایزستائل سر رسول کلچی نومید شو رسولان دا تصدیق دے خلقنا دا ایمان دینا وزن گمانو کو رسولانو انہم قد کذبوا چھ بے شکا دی غلط شوی پر تبلیغ کے مونہ وسغلطی شوی خدا نوراد دیتا دغوق کے مدد زمون بچ کرے شو آسوک چنگ غوختن نور گزی زمون عذاب دا قوم مجرمانونا خدا بے امدادو کو کہا مرگری وہ بچ کر لقد کان فی قصص من عبرۃ لأولی الالباب آخر کے صداقت قرآن لگسن چاول کیوں یقیناً شترے پری بیان تفصیلی درون دے یوسف کے عبرت خاندانوں دخار سقل رام دے دے عبرتو نجی پکے مکہ عبر تیر شل ما کانا حدیث یفترا ما کانا من حاضر القرآن نرے دا قرآن سے خبر دزان نجوڑ سے لیکن دے دا قرآن تصدیق دائیں کتابوں سے دزنم مخیرین اور تفسیر دے دار ضروری مسئلے و ہدایت و رحمت دے قوم درش ایمان درین سورۃ رات